তাও করে মানা মুহাম্মদুর রাসূলুল্লাহ ফরমুক লা তাতরুনি কামা আতরাতিন নাসারা মানে উম্মত ইউ বশো ওয়াসিয়াত নসিয়াত কারান ইতনা মে মুতালিক তিতপড গুলু করিউ ইতপড গুলু কর নাসারা হাও ঈসা বিন মারইয়াম আলাইহি সালাতু ওয়া সালাম আসপেট تمو کر گلو محبت اسندر تعریفات اندر تمو زون عیسی علیہ الصلات والسلام اللہ تعالی سن نیچو اور ام پت دو پخ اعوذ باللہ یت چھ خدا ام پت لوج خم سن عبادت کرن اس پر کاروبار چھ کھچا اس پر کا قسم چھ کھچا اس پر گھر چلاون چھ کھچا اس پر دنیا کماون چھ کھچا جت پر ہچی دین تے یت مجرم اسک پاگا یت عبادت کرت عبادت ہا زائی تچو اخ سوتے ایم شیٹن ورین اس کنٹینیو نماز پرمس مگر کہن تے اجر دی اس پروردگار کیوں ایم سن نماز اس صحیح کی وجہ کیا چھ نماز اس صحیح ایم سوری کے پرم دنیا اس اندر مگر دین اس اندر پرم دین گو مولوی اس دین گو فلاں سو بس اس کیا کرو اکے دیکھی سعودی عرب میں یتھ اس کال پگا شاہ اسن لکھ کڑان یتھ اس کال پگا شاہ بدرت اسن ونا هر كون نماز پت درس هر كون مسجد اندر درس اور هر كون مسجد اندر وچوک تای ده وحرس بچه سوید ستت وحر بزرگ قرآن پرا پانسونزا وحر بزرگ گوس ام کر قرآن مجید حفظ ایشو کاشر ایشان حتوری پات کات که ایشو از کی زمان اج کات از چه دور اج کات عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك عز وجل في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وعشيا وقال النبي عليه الصلاة والسلام ثلاثة لا يرد الله دعاءهم الذاكر الله كثيرا والمظلوم والإمام المقسط أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم اشفنا واشف امراض المسلمين اللهم اشفنا واشف امراض الحاضرين اللهم اشفنا واشف امراض الغائبين اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين بس كنوي خدا چو زانون
تيغو قران مانون بس كوني خدا چوزانون تيغو قران مانون رهبر نبي چمانون تيغو قران مانون رهبر نبي چمانون تيغو قران مانون وز وز کرن رب یاد بس تسی کرن چھ فریاد وز وز کرن رب یاد بس تسی کرن چھ فریاد قبرن سجد تراون تیگو قرآن مانون قبرن سجد تراون تیگو قرآن مانون يلمون نبي شو رحمة رتني چ بس تسزوات يلمون نبي چ رحمة رتني چ بس تسزوات تچ وتی چ آو جاون تیگو قرآن مانون تچ وتی چ آو جاون تیگو قرآن مانون يتما شو سيروزن فاني سراي تراون يتما شو سيروزن فاني سراي تراون غفلت چوين تراوين تيغو قرآن مانون غفلت چوين تراوين تيغو قرآن مانون بس كوني خدا چوزانون تيغو قرآن مانون رهبر نبي چمانون تيغو قرآن مانون ابتدا حسن رسالي تعريف تحميد شکر و صفات بزرگی برتری وحده لا شریک رب العالمین سزاوار بیش بہ درود و سلام درود و عظمت درود و برکات سید الاولین والآخرین امام المتقین والموحدین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنکن حمد و ثنا تو درود و سلام پت سوري شاء الله تعالى سن بند ور سوري شاء الله تعالى هن پد کرمت ور تمام يمت مخلوقات اش اعتقاد اش ايمان
کی تمام مخلوقاتن پد کرن وول شو ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یہ ساتھ کائنات سندر تی بنو سوری رب کائناتن مگر تمام مخلوقات و اندر بخشن شرف فضیلت اہمیت انسانس امزتن لقب اشرف المخلوقات یہ بنون پنن مخلوقاتن ہن شاہ سوار امز دتن تھازر امز دسن دتن زچر امز دتن ریسپیکٹ کائنات سندر مگر تمام انسانو اندر شو ساریو خود بہترین سو انسان ایمس اللہ تعالیٰ ہن ایمان کراتا اور ایمان والو اندر شو ساریو خود بہترین سو انسان اس تقویٰ سندر بنیو پزیور تو مکمل ایم تقویٰ کر اختیار بظاہر آسی شکل کمزور بظاہر آسی غربت نال ولمت ہرگاہ اندس دل سندر تقویٰ آسی ادش غریب ادش دنیا پام دیوان ادش دنیا نچ نظری وچھان ادش حقیر نظری ایوان وچھن ادشن کان سلام تو کلام کران اگر دل سندر اسس تقویٰ ساروی کھوت عظیم انسان چھو در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ کیس کہ ربن کر پانے بیان قرآن مجید کے حوال یا ایہا الناس اے لوکو یم چھو تتم چاہے مسلمان چھوا چاہے بے کن مذہب سود چھوا تعلق تھاوان یہ اعلان بوزو اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَى مےٚ کٔرِو تۄہہِ پٲدٕ أکِس مردس تہٕ أکِس مستوراتہِ نِش گوٚو تمام انسانن ہُنٛد مول موج چھُ اکھ کانٛہہ ہیٚکہِ نہٕ یہِ ؤنِتھ مےٚ چھِ ذات ڈار مےٚ چھُ شاہ مےٚ چھُ بابا مےٚ چھُ میٖر یا بہٕ چھُس فلٲنۍ زٲژ سۭتۍ تعلق تھاوان ییٚلہِ أسۍ وٕچھو اَسہِ چھُ مول موج اَکُے سارنٕے گوٚو رۄبَس نِش چھِ سٲری ہِوی مگر فرق چھِ تَمہِ ساتہٕ گژھان ییٚمہِ ساتہٕ ایمان چھُ فرق کَران ییٚمہِ ساتہٕ اِسلام چھُ فرق کَران مگر یِمَن اَندَر تہِ چھِ یِوان فرق کَرنہٕ رۄبَن کوٚر بیان وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ یِم وۄنۍ تۄہہِ یِم شعبہٕ تہٕ قبیٖلہٕ چھُو اَکھ چھُ أکِس قبیٖلَس سۭتۍ تعلق تھاوان بیٛاکھ چھُ بیٚیِس قبیٖلَس سۭتۍ تعلق تھاوان اَکھ چھُ أکِس زٲژ سۭتۍ تعلق تھاوان بیٛاکھ چھُ بیٚیِس زٲژ سۭتۍ تعلق تھاوان یہِ چھُ صرف ییٚمہِ خٲطرٕ لِتعارفوٗ تاکہِ تُہۍ ہیٚکِو أکِس اَکھ سُنٛد تعارُف حٲصِل کٔرِتھ تاکہِ تُہۍ ہیٚکِو أکِس اَکھ پرٛزنٲوِتھ ییٚمہِ ناوٕ سۭتۍ ییٚمہِ تعارُف سۭتۍ ییٚمہِ قبیٖلہٕ سۭتۍ ییٚمہِ شعبہٕ سۭتۍ مگر یِم سٲری چیٖز یِمَن چھُنہٕ کٕہٕنۍ تہِ اہمیت رۄبَس نِش اہمیت کَتھ چھُ ریسپیکٹ کَتھ چھُ فضیٖلت کَتھ چھُ سُہ چھُ اِن اکرمکم عند اللہ اتقاکم بے شک چھُو تِمَے اِکرام وٲلۍ تِمَے عزت وٲلۍ یِم کھوژَن وٲلۍ بَنے در دربارِ حضرت اللہ یِم تقویٰ گُزار بَنے تقویٰ شعار بَنے یِم ہر کُنہِ مرحلَس پٮ۪ٹھ کھوژَن وٲلۍ بَنے رۄبہٕ سٕنٛدِ دربار یہِ ٲسۍتَن پَتہٕ بوٗٹَس پٲلِش کَرَن وول یہِ ٲسۍتَن پَتہٕ سڑکہِ ڈُوَن وول یہِ ٲسۍتَن پَتہٕ غریٖب تریٖن اِنسان أمِس مَتہٕ ٲسۍتَن برٛینڈِڈ لِباس لٲگِتھ مگر ہرگاہ کھوژَن وول بَنہِ رۄبہٕ سٕنٛدِ دربار أمِس چھِ ساروی کھۄتہٕ زیادٕ اہمیت رۄبہٕ سٕنٛدِ دربار تَوَے چھُ اَسہِ اِسلام ہیٚچھناوان بیان کوٚر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا فرموکھ رکعت الفجر خیر من الدنیا وما فیہا فجرٕچ ذرا کٲژ أتنَس چھُ مُراد سُنت چہِ ذرا کٲژ بیان کَرَن رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمان یِم ژٕ سُنت چہِ ذرا کٲژ چھُکھ فراد یِم چھِ دُنیا کھۄتہٕ تہِ بہتر یہِ کینٛژا دُنیاہَس اَندَر تَمہِ کھۄتہٕ تہِ بہتر دُنہِکۍ سٲری أمیٖر تریٖن اِنسان کَرہوکھ جمع یِم چھِ تہِ تِم ہر ؤریہِ چھُ أکِس اَکھ یہِ لقب یِوان دِنہٕ اور تٔمِس چھُ
یہ اعزاز یہ ون دن کی شو دنیا ہوک ساروی کھوت امیر ترین انسان مگر سوائتن چانی بوٹ چی لچی تیتا امساد یہ امساد سے فجر چی سنن چی زرکوش پرا تانچی کھوت افضل ترین چوک در درباری حضرت اللہ مگر یہ پرن وول بنخ یہ سمجن وول بنخ یہ اطاعت گزار بنخ یہ سے عبادت کرن وول بنخ اور عباداتن اندر شیبن ساروی کھوت افضل ترین عبادت یتا ون عباداتن ہند روح یتا ون سوا ون ذکر اللہ اتنا رب مشراو ہا اللہ تعالیٰ سن ذکر کرن وول بنج رب سند فرما بردار بنج رب تیزن ہمیش یاد کیس کی بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو راوی شبو دردار رضی اللہ تعالیٰ عنہ فرما ون فرموک الا انبیوکم بخیر اعمالکم دوہا بنیو صحابہن کن گئی متوجہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آتی کرک بیان ایمینو یارو کیا بجم ہونا تو تیم عملی ہز خبر وازکاہا اند ملیککم سامل شو یس عملہ یس عمل تمام عملوں خود بہتر شو بیشو سر بھی خود عزیز ترین عمل در دربار حضرت اللہ عمل شو تیس یس عمل اعمالوں اندر سر بھی خود کرواجین عمل شو وازگاہا اند ملیککم اور تہندس بادشاہ یعنی ربس نزدیک شو سوئی چھو سر بھی خود پاکیز عمل سر بھی خود بہترین عمل بے کیا کرو بیان وارفائیہا فی درجاتکم سچو تیس عملہ یس عمل توہدن درجاتن کر بلندی آتا یہ میں عملی سوچ درجاتن اندر کر بلندی آتا ذات ذوالجلال حضرت اللہ وخیر لکم من انفاق الذہب والورق اور ایم خود تیشو بہتر سا عمل کہ اگر تو سنت چوند کرو خارج تم خود بہترین عمل اور بے کیا کرو بیان وَخَيْرُ لَكُم مِّنْ أَن تَلْقَوْ عَدُوَّكُمْ فَتَذْرِبُوا آنَاقَهُمْ وَيَذْرِبُوا آنَاقَكُمْ سچو یہ خود تی بہترین عمل اگر توی مڑ بیڑ گس کفارن سوچ پتلو توی تیز گردن تم تلین توز گردن تم خود چھو سے بہترین عمل در دربار حضرت اللہ یہ صحابہ و یہ بوز یہ بہترین عمل کوش عظیم عملات پاکیز عمل چھو ربس نش سارے کسارے و اعمالو خود افضل عمل چھو صحابہ و دیتیور جواب کیا جنہس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم از دیو تم عملی ہز خبر فرموک رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ایمانو یا روس عمل چھو ذکر اللہ سا عمل چھو اللہ تعالیٰ سن ذکر رب سن یاد کرن رب یاد تھا اس وچھو یہ ذکر کیا گئی ہے ذکر کت منو اس اسے ذکر اللہ اللہ تعالیٰ سن ذکر چھو یہ کیا گو یہ ذکر چھا پاور بند کریت اینی گٹس منز کالنا سناون تک ریک دین اتن منان ذکر اور نشو یہ طریق پسند ربس نشو یہ طریق پسند محمد اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنی جائشن ثبوت کہ اینی گٹس منز بھی ہے انسان پاور بند کریت ایم پت نسنائی کل ایم پت دی کرک یا وٹ تولی یہ طریق چھن پسند رو بس یہ طریق چھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسند اور نشو ایمی طریق کو حکم دیت مد رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور یہ ذکر ہند اقسام شیون بیان کرن ذکر ہند طریق شیون بیان کرن یہ طریق تشو ہو طریق تشو تمن طریقن تو تمن ترکن چھن کہاں تی دلیل نشی تم ثابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمش منشی ذکری کی اقسام اگر اس وچھو بڑ زکسم چھ اقسم کو ذکری ہوند سش عام ذکر سگو
اتندري نماز اتندري روز اتندري زکات اتندري حج اتندري هر کا سکم یس کوم چ رب سن خاطر شو کرن سش ذکر تو شیخ الاسلام ابن تیمیہ رحمه الله کرن بیان فرماون ذکر گو هر کا سکم یس کوم چ یم موجوب شو کرن کہ مے گس روز گسن رب تدمو اس ناو ذکر چاہے سو لفظی آسیا قولی آسیا یا فعلی آسیا اگر سو کانت کام شو کرن یہ میں موجو میں گو سو روز گسن پروردگار اور یہ کام چاہے چاہے ذکر اتی ونو ذکر چاہے سو پت علمک حصول آسیا چاہے سو تعلیم آسیا چاہے سو امر بالمعروف ونہی عن المنکر آسیا ہر کن تحت کامی یہ میں کامی سوچ روز گش رب تحت ونو ذکر یہ تھے پیٹس عبدالرحمن السعدی رحمہ اللہ کرن بیان فرمانے سے اگر اسے ونو کہ ذکر کیا گو امنش کیا شو مراد امنش مراد ہر کان سو چیز یہ میں چیز سوچ اللہ تعالیٰ سن قرب گا سو اسے یہ میں چیز سوچ اسے ربس نزدیک گا سو تتو نو ذکر گو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر یتو شن ذکر ذکر شو نماز ذکر شو سجد ذکر شو رکو ذکر شو ہر کا سکم یہ میں کامی سوچ روز شو گسن پروردگار یہ شو عام ذکر لہذا یہ تصور شو اس ذہن اس اندر سو تصور گس اس پنیو ذہن اندر نبر کارے کہ اس کی ذکر ہون دائر شو سو شو وسی اور ایم پچھو دویم قسم ذکر سو گو خاص سو خاص کیا شو یم اذکار بیان کر رب کائنات یم بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ثابت ش قرآن اس نش اور یم ثابت ش حدیث اس نش یم ثابت ش سنت سے تم کیا گئے نماز پت یم اس اذکار چھ پران یتھے پٹھ یم اذکار چھ اس صبح تو شامس پران صبح تو شامن یم اذکار ثابت ش قرآن و حدیث سے یہ چھ خاص ذکر اذکار یا ادعیہ یا تو دعا چھ پرن گسن تم اذکار یم اذکار صحیح قرآن و حدیث سے ثابت تم اذکار گسن پرن یم ثابت اور یتنس موقع دیت رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہاو یم خاص اذکار آئی بیان کرن تہنز کیفیت چھ اس ملحوظ نظر تھاون تہن طریق چھ اس ملحوظ نظر تھاون تہن اوقات چھ اس ملحوظ نظر تھاون یعنی نماز پت کم اذکار دیت رسول رحمت صلی اللہ علیہ وسلم آو تم اذکار چھی چھے نماز پت پارن اگر چھے بے اذکار بے سک پارن تم پر جی تمو اذکار ہو پت یم اذکار بیان کری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا گوڑ کنس بزرگ سن گوڑ کنس ولی سن گوڑ کنس سلف سن ذکر آنن یستم حچنائی تمو اذکار ہو برو یم اذکار بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو یہ شو بدعت اور ہم سوچ گمراہی مز انسان کا ساتھ اچھے تم من چیزن تھاف کریں گوڑ فضیلت گوڑ اہمیت دین یم بیان کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم یم چھے خاص اذکار ادعیہ اذکار چاہے اتندر دعائیہ چاہے اتندر ذکر و اذکاریہ اس پڑے صبح شپران نماز پت یم عام مسنون اذکار اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنی ثابت آخر سلام اس فرن اللہ اکبر اس پران سلام اس فرن استغفر اللہ اس پران ام پت اللہم انت السلام ومنک السلام تبارکت یا ذل جلال والاکرام یہ تھے پڑھے اس باقی ادعیات اذکار یم عام نمازن پت چھے اس پران مگر صبح است شام شعالق اذکار جت مید رسول رحمت صلی اللہ علیہ وسلم تمہن اذکار اندر اگر بھو مختصر کر بیان آخرک بیان رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی سبحان اللہ و بحمده عدد خلقه و رضا نفسه و زینت عرشه و مداد کلماته یہ تھے پوٹ حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلت و ہوا رب العرش العظیم ایم اذکار یا یہ تھے پوٹ فرمو رسول اللہ سمو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد و ہوا علا کل شئین قدیر دہی فیر پارن باقی اذکار ترے ترے فیر پارن اس پوٹ کل ہوا اللہ آہد کل اعوذ برب الفلق کل اعوذ برب الناس یا اعوذ بکلمات اللہ تامات من شر ما خلق ایم اذکار گسن پارن
یم از گارش سبیت رسول الله صلی الله علیه و سلم هنیت. مگر یه چه آلگی تماشا یمان کرنه. تیم از گارش مشراو نیمان. یم از گار بیان کری رسول الله صلی الله علیه و سلم او. تیم از گارش یمان پرن یم باقی او پانه بنای. یه چه عالمی آقام اسپت. یعنی سوتری کشون پسنده یه توم متس وینکس. اکثر لکن اکثر امتیان. یس طریق بیان کریا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کچھ شیعت مائی کے حصت آوا اور اشو خیال تھا ان ذکر و اذکار اس اندر تھے ذکر و اذکار یس بیان کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم تیمائی پرن تیمائی الفاظ یم الفاظ بیان کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم مگر ونچو ذکر ہندو عامل ذکر تیشو تریو طریقو یوان کرنا اخ طریق گو زبانی سے چو ذکر یوان کرنا یم ابن القیم رحمہ اللہ چو گزرمیت دویم ذکر گو یس دل سے چو یوان کرنا تریم ذکر گئی اللہ تعالیٰ سنز یس زبانی سے تیشو یوان کرنا تی دل سے تیشو یوان کرنا اور افضل ترین ذکر دیس محدثین کرام و قرار سا ذکر یس زبانی سے تیشو یوان کرنا تی دل سے تیشو یوان کرنا واریا شتیم اگو اسی زبان سویت دل سویت ذکر کرون یل چا پر ایک سبحان اللہ چون اس دل سندر گسی دل گسی گواہی دن کہ پاک تو منزہ چھرب سنزات ہر کنی عیب نشت ہر کنی نقص نش ات اندر چویت سے شریک نشتی وانون یم شریک سے ٹھہراون چھو پدر رب کائنات اس اللہ اکبر اگر زبانی سویت چھو پران دل سندر گسی دل چھو گسی گواہی دن دل سندر تی گوست که اعتراف کرون که سر خود عظیم ذات بڑ ذات ذات ذل جلال حضرت اللہ لا الہ الا اللہ چک پران زبانی سے چک پران لا الہ الا اللہ اتن زبانی تام محدود تھایا بلکہ دل سندر دیز گواہی کہ کنت وحدہ لا شریک رب العالمین چھ ذات ذل جلال حضرت اللہ دل چھئی ذکر فائدہ مند دل دی ذکر فائدہ نا چک دپن بچوز دو حسرات ذکر کران مگر میشن تیم فواید حاصل گسان کے ایم قرآن و حدیث سندر ات متعلق بیان شامد کرن کتی گسان حاصل چشی چک زبان سوید پران مگر دل چک خبر کتی آسا یہ ذکر شن قبول اور نشات کان فائد میلاد نشات کان عجر دیون پروردگار تو چی ذکر شو عجر دیون پروردگار یہ ذکر زبان سویدی کرن تو دل سویدی یہ سندر دوشوئی چیز آسین شامل مگر کین اذکار کر ابن القیم رحمہ اللہ بیان فرموخ یمن ہن تعلق صرف دل سوچ یمن ہن تعلق دل سوچ سو کیا گو سوچو بیچار گورو فکر گورو تدبر رب سندن آیاتن رب سندن نشانین تخلیق اس پر گورو فکر کرن یہ تیشو ذکر یہ تیشو گورو فکر کرن یہ تیشو سوچو اللہ اگر پنیز دل سندر اتی دی عجر پروردگار یہ چھوئی ذکر اندر یوان کیا اس کے ربن کر قرآن مجید کے حوال بیاد فرمون انہ فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب بے شک زمین انت آسمان ہندس تخلیق سندر بے لیلو نہار کس گردش سندر چھنشنی مگر کمن خطر لآیات اللی اولی الالباب اقل والن خطرش اتندر نشنی تم ذات ذل جلال حضرت اللہ یم سوچو بیچار تھاون وال چھ آسان یم اقل و دانش وال چھ آسان یم انفہم و فراست چھ آسان کرم سربی کائنات نادا یم ان دماغ شواسن پنش ٹھکان اس پیٹ تم چھی من آیاتن پریزناون یم آیات پنن تخلیقاتن اندر تھمی چھ ذات ذل جلال حضرت اللہ مگر یمن پیٹ تیش گورو فکر کرن والی آسن کم رب کرن بیان الَّذِينَ يَذْكُرُونَ اللَّهَ قِيَامًا وَقُعُودًا یم لخ رب سن ذکر شکرن قیام سندر کھڑا وقعودا وعلا جنوبهم
بهت شكرن ذكر رب سن چاہتم کامیان دراسن کن جوئی چاہتم پنس کاروبار سن دراسن تم آسن کرن ذكر و اذکار تم ناسی آد پروردگار یا تاسن بهت کن جائی تم سات سخیات ذات ذل جلال حضرت اللہ وعلا جنوبهم بے اسن تم سات ذکر و اذکار کرن یم سات لر ترویت آسن یم سات پنن پلون اندر آسن بید یم سات آرام اندر آسن تم سات سخیات ذات ذل جلال حضرت اللہ وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض بيم غورو فكر كرن ولش بنن آسمانن پر زمينن پر يكي اسا آسمانن اندر آو پود کرن يكي اسا زمينن اندر آو پود کرن يلي مات سوري سي پر چو غورو تدبر کران يهنزي زباني پر شيم الفاظ وان تنسات يه زبان شي يه بيان کرن خاطر مجبور گسان ربنا ما خلقت هذا باطلا ايسان رب از بنيت پر غور و فکر کرن وال غور و تدبر کرن وال اش کر آسمانم ت زمینن پر غور و فکر اش رو هور تی نظر اش رو بون تی نظر مگر اش گئی اعلان کرن خاطر مجبور ربنا ما خلقت هذا باطلا ايسان رب يكي ساچ پاد شد کرمت آسمان ندر زمین ندر کهن تی شسن بکچیز شتن کرمت باطل پاد پن دربار کهن تی چیز هر کون چیز اشو پنن مقصد هر کون چیز اشو پنن فائدہ هر کان چیز شو یہ گواہی دیمن کہ بچوس فائد من کرمت بود ذات ذل جلال حضرت اللہ تاوی انہی مولوی سبن سے دنیا دل بہر سو کر نظر لا الہ الا اللہ انوار وحدت جلوگر لا الہ الا اللہ ہار تارن سنبلن ورد زبا شام و سحر لا الہ الا اللہ یلس گورو تدبر کرن وول بنا یلس گورو فکر کرن وول بنا تلچی مولوی سوانندن جی پوشید چوی آلو دیوان اکلن حرتیوان جاہل چھ روزان بے خبر لا الہ الا اللہ جاہل چھ روزان بے خبر لا الہ الا اللہ ربن چھ سید القرمت آتا ادل سکم ادل سندر ترا واللہ تعالی سن خیالات رب سن نشانی پتوش دل کیا گواہی دیچے وڑ اگر ایمان ولا سکھ اگر صحیح لقیدہ انسان آسکھ چتگی پرزنا ان ذات ذل جلال حضرت اللہ یہ دل تی تھوئی زن رب سندھی ذکریان در مشغول دل شک متقی در دربار حضرت اللہ تو ایک اور شیخ سبن بیان رحمت اللہ علیہ دبنے دل چھئی گوڑ تی حکمو تاون ذکری ہند پوندس لسیو توئی یہ مرد یہ دل تو تام یہ دل مرد تو تام یہ دل بنجر تو تام یو تام نہ اللہ تعالیٰ سن ذکر ات اندر کرکھ اگر ذکر کرن وول بنک تیل یہ دل زندہ اگر نہ ذکر کرن وول بنوک تیل چھک مرد ایمن گزراؤن در دربار حضرت اللہ دل چھ گڑ تائی حکمو تھاون ذکر ہند پوندس لسیو توائی نماز شی زمین اس فلزن وون ادب چنند کاروست خسیو توائی یم دل سندر بنی گورو فکر کرن ول یم سوچو بیچار تھاون ول بنی تمن چھ رب تکن پرزناون تم چھ سر سی پیٹ گورو تدبر کریت اللہ تعالی ہس پیٹ ایمان انن ول بنان
دل تشي جاي الله تعالى سن ذكر هنس گو دل سندر تشي من ذكر کرنا سو گو سوچو بيچار گورو تدبر گورو فکر تو اس امام حسن بصري رحمه الله کرن بيان فرماوان اس نفل نماز خود چوی بہتر اگر چا رب اگر چا یت رب سندس تخلیق اس پر گورو فکر کرن وول بناخ اگر چا گورو تدبر کرن وول بناخ مگر یمیز دلک درواز آسن بند تمی شن پت آیت تیوان نظره سو چھ پت آیت تی شرکی کڑا سو چھ پت آیت تی شرکو دی چھاڑا سو چھ پت آیت تی گمراہی اندر مبتلا گا چھا نا چھو ونکس زمینن تا آسمانن ہندس تخلیق اس اندر یکینسا زمینن اندر چھو یکینسا آسمانن اندر چھو تات متعلق چھو سر بھی خود زیادہ علم تھاون والی ونکنس گار یم سینٹسٹش یمات خلحس پیٹ گورو تدبر شکران ریسرچ کران ات سپیس اسپیکٹ کوتا شبانو مت رب کائناتن مگر دل شباند دل شباند دلک درواز شباند یمس وچ رب کائنات پد ہدایت تم شہدایت مگر اس کوشش کرن وول بن تم سنز کوشش شن زائی کرن رب کائنات رب شن ظالم رب چ عادل یل کوشش کرن وول بن انسان نت یمس اسلام تیاو دن نتی میس قرآن تی آو دین نتی میس حدیث تی آو دین نتی میس مسجد تی منبر تی آو دین مگر ات منبر اس پیٹھا سی بی قرآن چو آئی تو اندر شرک کران ثابت اندیس دل اس کیا ہونا ویس اندیس سین اس کیا ہونا ویس امیس نشے قرآن امیس نشے حدیث یہ توتی دفن مچیاری کران امیس نشے قرآن و حدیث یہ توتی دفن رب اس ورائی شباک یاری کران ویس أمس شو قرآن و حدیث یہ شو دپن رب اسورا یہ شو باقی قدرت تھا ون و اندس دل اس اندس سین اس کیا بنو اس یہ گس دل تے تیار اس نی گس سین تے تیار اس نت ہدایت لبت رب کرن بیان و من یشاقق الرسول من بعد ما تبین له الهدى ويتبع غير سبيل المؤمنين یمن رسول سن وقت لب یمو لب یمن هاونای یمن مومنن ہنز وقت آئے ہاؤنا رسول سنز وقت تو مومنن ہنز وقت ترابیت ویتبع غیر سبیل المومنین یمو کر تہنز پیروی تہنز اتباع یمن مومن اس تیمن وطن ہنز اتباع یمن ایمان چو وطا اس یمن اسلام چو وطا اس رب کرن بیان نولیہی ما تولا یمن چھے اس پر داک تکنی دیوان یکنی پکان چھا سا اور ام پت یوسی داک چھو ایوان دن یم گکن چھو آسن پاکان رب کرن بیان اہمک آخری ٹھکان چھو آسن ونسلیہی جہنم اہمک آخری ٹھکان چھو آسن جہنم وساعت مسیرہ سچ وریا بر جائے سچ بر جائے گو دل دیوت اللہ تعالیٰ دماغ دیوت رب کائناتن عقل ہز نعمت کر رب کائناتن آتا یہ عقل پیٹھ کریو گورو تدبر یہ عقل کریو استعمال یہ دل کریو استعمال تم پت وشو رب سنز آیات رب سنز نشانی رب سنز تعارف تم پت بن انسان انسان اس منگن وول انسان ہی تو ہے ہاں تمیشو مقام تم مرتب کرمت رب کائناتن آتا مگر پھر بھی انسان ہے پھر بھی انسان ہے کانسی حقو نمگیت رب سورائی سوشتن انبیاء کرام علیہ الصلاة والسلام امز سوشتن اولیاء کرام علیہ الرحمہ امز سوشتن بزرگانی دین امز رب سورائی حقق نکنش بروح کئی پانین اتفالی اگر فالیت مجرم چک در درباری حضرت اللہ نماز زائی روز زائی زکاة زائی حاج زائی منک مقصد اس چی کہ گورو تدبر کرن گورو فکر کرن سوچو بیچار کرن یہ کیسا پارو زبان سوچ صبح چ پران زور آسن اس کرک دیوان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ امیک معنی چھن پائی امیک مطلب چھن پائی اور آخرس پیٹھ چھ پت بے گورس آسن نات دیوان وجہ کیا اچھن امیک مطلب آسن پتا اس زبان سے زبان سے کر گیا توحید کا دعویٰ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں زبان سے توانت خبر کوتا زبان سے جیس کفار مکہ تیوانن کہ زمین انت آسمان پاد کرن وول چھ رب رو تراون وول چھ رب رزق سوزن وول چھ رب
یہ وہ بھی دعویٰ کرتے تھے قرآن گواہ ہے مگر کیا معاملہ گو یہ عبادت اس کا رہی یہ منگن اس تم سات اس منگان کمن کنن اور لات منات عزا ود یعوق نصر یہ ماس میں کنے یوت کیا بلکہ یہ مش نوح علیہ الصلوۃ والسلام سند قوم ایک بزرگ تھے یہ بزرگ تھے اور یمو کور ونکن کن مسلمانن ہند پڑ گلو تعریفاتن اندر گلو کرک محبت اس اندر اور آخرس پہ اس تمن پوائنٹ اس تمو لوج پت تمو تھائی کنے بروہ کن دوبک یہ گو لات بزرگ یہ گو منات یہ گو عزا یہ گو ود یہ گو یعوق یہ گو نصر تم پتہ دوبک یمائی گئی تم ام پتہ لوجک عبادت کاری اور یم گئی شرکس اندر مبتلا یل تی انسان تعریفات اندر محبت اس اندر گلو کرن وول بین تو ایک اور منا محمد رسول اللہ فرمک لا تترونی کما اترت النصارا میں نے امت یو بشو وسیعت نسیعت کران یتن میں متعلق تیت پوٹ گلو کریو یت پوٹ گلو کر نصارا ہاو عیسیٰ بن مریم علیہ السلام اس پیٹ تمو کر گلو محبت اس اندر تعریفات اندر تمو زون عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ سن نیچو اور ام پت دوپو اعوذ باللہ یت چھ خدا ام پت لوجک ام سن عبادت کرن گو کم سات گئی تم شرک اس اندر مبتلا یل تمو گلو کر یل تم تعریفات اندر حدود گئی پامال کر حدود و نبر درائی رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو میں سود کریو محبت مگر مقدار اس اندر حدود انتحاد یہ تم محبت اس اندر گلو کریو یہ تن تعریفات اندر گلو کریو میں چھن تت محبت ضرورت میں چھن تت تعریفات ضرورت اور وجہ چھ یہ گلو پد بنن انسانس مگر وہ سمجھا انسان یلی پرانوس نماز پت یلی نماز اندر پرانوس سجدہ اندر رکوع اندر قیام اندر سجدہ اندر تم ساتھ یہ ہے میں سمجھ ہم ساتھ اسی فکر طرح بھی اشس پارا ہم ساتھ میں سبحان اللہ حکم مانے فکر طرح یا سبحان اللہ کس یس اس لکٹ کلمہ چھ زانان سبحان اللہ یس پٹ علماء کرام مز کینچو علماء شو سبحان اللہ اس قریبن قریبن ڈڑن ہتن پیجن پٹ تشریح کرمت پھر بھی حق ادا حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا یہ سبحان اللہ کا معاملہ ہے اس کیا چھ سبحان اللہ اس متعلق علم اچھ پران مگر پتہوی چھن آسان پران کیا چھ اچھ دوہ رات کرک آسان دیوان مگر اصل معنی اصل مقصد یس امی کوس تم مقصد نچ ازک مسلمان اکثر محروم کیوں محروم ہے کیاز کہ اچھ سوری مگر یہ چھنا اور اسی لئے اللہ تعالیٰ نے بھی پھر ایسے بندوں کو اپنے دربار سے دھتکارا ہے گو ضرورت چھ اسے ذکر پارو اگر زبان سے اس الفاظ چھ بیان کران الفاظ چھ پران تم الفاظ گز دل سندر سانے نہیں پات تم الفاظ تمن الفاظن ہن معنی گز دل سندر پانے وزن پات سو وزن گوتھے اندر بہن سوید کیا سو وزن متس نش گسن سوید کیا سو وز تم سات یم سات سو علماء کرامن بروہ کن زانوی تلمز تاہ کرک یم سات سو علم حاصل کرنے گا سک یم سات سو پرنے گا سک یس پٹ سے کاروبار چھ ہیچان یس پٹ سے کان قسم چھ ہیچان یس پٹ سے گھر چلاون چھ ہیچان یس پٹ سے دنیا کماون چھ ہیچان جت پٹ ہیچی دین تے یتن مجرم آسک پاگا یتن عبادت کرت عبادت آس زائی عبادت آس کرمز مگر تاج آس پت تاج واریا تیم یم ربن کور بیان کہن تی فائدہ آس نیما تاج اخ سوت یم شیٹن ورین آس کنٹینیو نماز پرمز مگر کہن تی اجر دیس پروردگار کیوں امس نماز آس صحیح کی وجہ کیا چھ نماز آس صحیح امی سوری کی پرمت دنیا سندر مگر دین آس نہ پرمت دین گو مولوی اس دین گو فلان صاحب اس اس کیا کرون فارمولٹی خاطر سوز ہو چوری بج درسگاہ ہاں یہ صحیح درسگاہ ست گھ تعلق تھاؤن پن بچن اگر پن معاشر اس ویسو بچاو اگر اس تباہی تو بربادی نش ویسو پن ضروریت بچاو تیل چھ درسگاہن کن روح کرن پن بچن تو پانس من چھن چھن کی
اتن درشن شرم کرن محسوس کی کہ بزرگ دپی ہے ون چھس بو 50 وہر ون چھس بو 70 وہر ون چھس بو 60 وہر بہ کیا گس بو منچ منچن چھن اتن در جا کے دیکھی سعودی عرب میں یت اس کال پگا ش آسن لکھ کڑان یت اس کال پگا ش بدرت آسن ونا ہر کن نماز پت درس ہر کن مسجد اندر درس اور ہر کن مسجد اندر وچھوک تو دہ وہرس بچس سوت ستت وہر بزرگ قرآن پرا دس سال کے بچے کے ساتھ اتنا ہی نہیں تو وچھون دہ وہرس بچس نش ستت وہر بزرگ قرآن پرا دہ وہرس بچس دپن میں ہیچناو میں سوت کر دینی ڈسکس تام ون سے میں کی حدیث تاکہ از دی اجر پروردگار ست بہ کیا من چھو ست بہ کیا من چھو یار پوری سندر چھ سون بزرگ اکھ زندہ چھونی اللہ تعالیٰ کرنس حفاظت پانچ منزا وہر اس یل بوزن قرآن مجید عظمت یل بوزن بما بن مجرم رب سن دربار پانچ منزا وہر لوگن قرآن پارن کت ست لوگن ریڈیو پہ بوزن بزرگ اس ریڈیو تل ریڈیوس پہ گسان پاکستان پہ اس قرآن اس شام شام آسان أڈس گھنٹس خبر تم آس معلوم اور تمہ پہ سی قرآن تھوان کنس تل یور قرآن مجید رٹان اتس کھ اس پانچوجا وہر بزرگ اس ام کور قرآن مجید حفظ یہ قشر یہ ہاتھ وری پھ کت کی یہ ازک زمان کت ازچ دور کت ثہ دپک ول صحبہ اس ڈوڑ ہاتھ وہر سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ تم کور قرآن مجید حفظ دپک سو صحابی مگر ثہ بوز ازیک آج کا یہ حال دیکھو ابھی بھی آج تھی چھ رب پیاران ول بہ کرے چھ مدد من سلك طريقا يلتمس فيه علما سهل الله به طريقا الى الجنه اس علم چ وقت اختیار کرن تاند خاطر چ جنت چ وقت سهل تا آسان کرن پروردگار رب اس کرو زار پر رب العالمین کر انسان خاطر چ سهل تا آسان سان گنہن تے کرن مغفرت از دین علم ہش نو توفیق علم حاصل کرن توفیق امین یا رب العالمین بارک الله لنا ولکم فی القران العظیم ونحن على ذلك من الشاهدین والشاکرین والحمد لله رب العالمین